الزول في الأول. السلام عليكم، بونجور ا توس، جيسبر تكون بيان. الساكاد نهضر في لي بوستندا، الحوايج لا جي اس كا ريكروتمون. معنا فوالا سافا سفير رابيدمون فوالا في لاكتواليتي كوم دابيتود. دونك كنت ثلاث لاكيب اتابوني مع لاشين. لا جي اس كي يقبض لنا ظلير لا زومبي، يقبض لنا لوزاكا، يقبض لنا لوتيل، يخدم من فوالا يخدم من انسبكسيون دي ليو زعما هاد يعني. كون دارت بريباري الماتش كونتر ليكيب النابسا ستار. فوالا لو كليما إلها لو تيران دالافنا الماتش. ناد بلي لي كونديسيون خير الله يقين، ناد بلي لي كونديسيون ديال انت الهانت فينالمون الهانت مليح زعما انت ما داعي عاونت ليكيب. دونك لو كليما إلها ولا اخيرا الغاشي يظلي هضرنا في لو كليما شويه، هضرنا في لي كونديسيون درنا كنت افونتاج ندار الكلوب. مي فينالمون اني ولا ايني غادي يبضون على كل حال، كنا ولا من ولا لو ستاد ولا le lieu de se préparer le match. C'est quand même voilà, de très bonnes conditions pour préparer le match à Guinée. Ou match famille où l'équipe Napsa Star a les supporters. Finalement, il y a 200 personnes. La CAF autorisée 200 personnes à dire. Néaouni de هذه روز مارني تيدي الغيطاني فوفو زيرلا دايرين فوالا سي لافريك دايرين فوالا. دونك 200 بيرسون اونيكمون باش نسعو الصوت تاع غيني. مي توت فاصون ما تروح لافريك وتلعب وتصير راسو ثماكي. اما كنا نهضر على افريكا دو بريفيرونس تحضر اخر. دونك فوالا 200 سبيكتاتور اللي ندير ماتش غيني كونتر لا زومبي نسالم نكون دي انتيك روتور هذيك من 200 بيرسون. هذه انت 200 بيرسون دي انتيك راهي يخمم بلوس دو بريسيون. فوالا سي لا كافي اوتوريزين شغل غيني نابسا ستار يدي بون اوتوريزاسيون تكشمن لي سوبورتور à Guinée, est-ce qu'il y a une séance d'entraînement, la première séance d'entraînement, la vanne. Donc, attirer une séance d'entraînement à Segui, est-ce qu'il y a une analyse vidéo plus détaillée de l'équipe à Guinée, pour star, la vanne et puis les joueurs, amchi Wolfentura, خدمن la coude la vanne. Donc, voilà, ça va se faire, ça va être un match qui voilà. C'est مليح. L'importance et la نهضر في le recrutement نقدر quels sont les postes ندير quels sont les postes إقلا قلنا ثني recruter إن كيف خدمة l'équipe type لا فاني la meilleure équipe سكو ساكين ولا la meilleure alignation إن ولا سكو ساكيني. زعما un joueur ou deux تشوف دلون ça c'est pas un problème لأن des joueurs d'antique sur le pont. mais c'est bien sûr l'équipe اللي يلعبن contre مولودية l'équipe اللي يلعبن contre l'équipe Coton Sport, l'équipe qui gagne contre l'équipe de Stade Malien. Donc c'est l'équipe à gagner. Au moins c'est divisé في les trois compartiments qui sont défense, milieu, attaque. انا في بلي ما نهضر في البريمير بارتي لا ديفونس، بعد نهضر في الميليو، بعد نهضر في الاتاك. مي قبل كو نبداو شغل كاينين بغا كانت بريسيزايو في الحاجه سي انا كوريت لي ثورا غادي يسعوا معنا سوا ماث غارديل لوساتور سوا ماث غارديل لا كولون فيرتيبرال ليكيب غيني que ce soit de la défense, que ce soit des milieux, que ce soit de l'attaque. باش joueur de recruter à l'avenir, joueur تخشمو ديال l'équipe هاكي هذيك شم ديريكتومون ديال دابطيها ليكيب، هذيك شم ديريكتومون ديال دابطيها الجروب. دونك ما تبدل ليكيب برزو دارو لي جوار ناس سا نشونج سا فا ريان ابورتي. لو بروميير بوين نتسدر داك نكوني فاش تكون نهضر في لو ريكروتمون ونهضر على خير الله في لو ريكرو وين بوينتيد وكي بوينتيد باسكو لا بروميير ايدي تساويها في الفوتبول سي الوقت. الوقت سي لا ستابيليتي. دونك موت هذا لا ستابيليتي استفكار الوقت tu peux rien faire قبالو. اجوار موست كثر الوقت هادي بريباري مانيس هادي اونطريني مانيس هادي بروفي مانيس ودي تبروفي مانيس ما تبطي دساكيس دوموندي داس لي ريزولتا سور بلاص. زيدان يزمر هادي زيدان يزمر يبو باسي ا كوتي. دونك تساكيت لا بريمير شوز. maintenant نهضر في لا ديفونس ما نولي لو بوين فور ان ليكيب كي هي لا ديفونس سونترال السويه داك تاع عبد السلام. يا ان بتي بروبليم سي كولاش لي دوبلور لان دي جوار جون دي انتيك كتيرين دي لا ريزيرف. l'un des joueurs jeunes كم حدوش مي كيداش. يا دي جوار طارطا جون تيجيبوا عليه بون طارطا كريتيكي تيجيبوا عليه. مي حوايج ان فيريتابل جوار يكزمر فوالا اون بلان ميليو دو سيزون غادي يرومبلاسي ودي يفك ديريكتومون لو بلوس.
فوالا ذاكين حوايج نكوني لا كود ما نهضر في ليكيب نولا لا بليسيون سويا داك من الدوت نولا ايتاب تسلم لو كان هذه بليسيون سي سسبوندو باسكو لي ماتش مازال مقران نواتي رومبلاسي نمشي ثي رومبلاسي ولا اون ايطالي شونجي السيستم نبدل لو سيستم باش نرومبلاسي لا بليسيور دو جوار فوالا السويد تلعب 3 ديفونسور سي كوميم الحواجز ان فيريتابل ديفونسور سنترال نا جوار اكزمان دي انتيك دي شغل لا بوليفالونس ني ديفونسور سنترال لاتيرال دروا ما نهضر في لاتيرال دروا حوايج دي انتيك كيونا دي كونكورونسي شويه كروم باسكو لان لي جون دي انتيك ما نهضر في لاجي اسكال لان لي جون وتهضر غير في لي جون اسكو زعما هذا لافني البوستاكيني كم الشاط كم الشيخي ما نهضر في بن شريفه كيف سيزون اكسبسيونيل ما نهضر في حدوش ما نهضر في مكيداش نهضر في لي جون باسكو لي جون الا قاسنا الوقت دادابتاسيون كم تو لي زوت جوار من هضر في لي جوار ديال السنه داوين ديريكتومون البلوس وما رانا حارس الماس يا دي بوست دي انتيك كلي سي لو ميليو تيران ديفونسيف Balak, si tu peux avoir encore mieux un milieu de terrain défensif, un véritable joueur, un tic de couverture, de création de jeu, de protection de balle comme Ben Abdi, ça va en amener le plus. Mais le point essentiel, c'est le milieu offensif. Le joueur à recruter de la GSK, c'est un milieu de terrain offensif, un meneur de jeu. Parce que les attaquants l'un, بالك لان لي جوار دي انتيك دي لي زيسبوار دالين يا دي جون جوار مي لو جوار ني راي ديكلونشين لي زاكسيون لو جوار ني راي ريتمين لاتاك لو جوار راي يلصقن لي جوار كي باكاراسن كو سوا حمرون كو سوا بولحيا كالونغا نزلا بن سايح فوالا ويكينيكو واثني رزقن الى كان فيريتابل ميليو offensif, un véritable meneur de jeu. Je pense que le joueur a recruté كثر la GSK خاطر دواكيني je pense ou تساعد على دي l'équipe ou c'est difficile باش تصعد rapidement يلقاك الوقت donc le joueur a recruté دواكيني c'est le milieu offensif دواكيني رايو les trois principaux joueurs à recruter c'est soit un libéro soit un milieu de terrain voilà une sentinelle un milieu de terrain offensif un meneur de jeu pour moi دواكيك est le plus important. Football international va كانوا ودينا في الحاجة bon après les victoires يقدر نظل la victoire de l'Inter la victoire d'Arsenal mais الحاجة اللي قتولي نوضح من الفوتبول c'est le but de Lamela il marque un but face à Arsenal un but formidable أكون انفيتي أتروحهم أتولي مثل البوت هاكي après évidemment souvent تسروج qui n'est personnellement ça m'a pas plu je suis allé mais voilà carton rouge Lamela mais un but نعاوني il faut pas la rater ونثن ولا قاتل واحد نولي Arsenal Tottenham but de Lamela c'est exceptionnel الساقي ليفربول وولفرهامبتون et Barcelone ويسكا فرانك فو لا فيديو يجيني فكدو على فيوت الحاجه سي لي سالير نهضر هذا في لي سالير sur Facebook beaucoup de personnes t'interprètent des fois le choral comme quoi les joueurs qui se demandent les salaires anciens parce que je pense que c'est plutôt logique même كشتيني derrière ton écran tu تخدم parce qu'il a قد وظيفة parce que tu dois bosser parce que ça c'est pas même انت يخدمي في الفوتبول دونك سي با سا ما نهضر في لي سالير ما نهضر في رينوفيلمون دي كونطرا لي جوار كي سون فان دو كونطرا اشيني لقاش نرينوفلي كل لي جوار وي ça c'est une vraie stabilité générale les joueurs quoi قيمن pendant 4-5 ans mais est-ce que les joueurs qui vrai après il y a des négociations les deux parties بالك وقي فراكا بالك tu vois donc هذه تشوف على كاينين هذه l'échange la direction là كل les joueurs ما انا بريت لي وث الحاجه سي الفوتبول ثلاث c'est un football de finance le problème ماشي دي les joueurs qui se demandent les salaires anciens à la hausse le problème du football c'est le plafond du salaire un salaire à 150 à 200 millions ce n'est pas logique par rapport à l'ONI des glains sur le terrain je pense que les salaires un plafond de 100 millions non à la limite ما يخدموا كتير 150 مليون السنه يسعوا un véritable football où les joueurs يجيو يدوموندنا les salaires à 200 millions tu vois mais ما يوث l'équipe تسي انتوا مديه انتوا عين مليله انتوا جياسكا surtout la جياسكا راهي بلافونين les salaires à un certain prix après tu vois مولوديا tu vois le CRB
تولد لوسما راهي تطرطقا لي برين لي صالير 200 à 250 مليون. لي جوار راهيين ميم سي سبروبوزين دو بو فوتبول ميم سي سبروبوزين دو بو فوتبول يعين ملينا هذا يروح على لوسما هذا يروح على سي ار بي يروح على مولوديا quitte à ne pas lui proposer du football après tu vois يلعب هذاك mais il touche le salaire né. Donc c'est un problème de professionnalisme, c'est un problème داخل les statuts de la fédération la ligue. Il faut une loi à plafonner les salaires اثنين les salaires هكاكي وتالينا راه لي كونطرا كي توشي انا لا ليغ توشي انا البيرو فيد دونك نو وين راك خدمن راهي ديباسين لو سوي لي صالير كاين يا لوروب نتوالي ثما راه كاينين يا لوروب اون ريمارك ني كاين لوروب باسكو سا رابورتين دي من لي جوار مي ميم يا لوروب ثورا توالي بلي سي اون ايرور سيتي اون ايرور هاد صوضن لي صالير كاينه سي اون ايرور هادي تنوزون لي جوار 200 مليون c'est impossible, c'est impensable. Mais ouais, gagner Qatari, voilà, Real Madrid beaucoup plus qui a beaucoup cassé les salaires, qui a beaucoup cassé les transferts. Zidane, après Cristiano Ronaldo, après Gareth Bale, après bien sûr les Qataris, Abu Dhabi, Manchester City. عرف من le domaine du football كاسينا كل ريتم. Après il faudra le fair play financier, il faudra le fair play financier شوف عندي une loi comme quoi خاطي بزاف après ça tue le football وانك فو كان نمشي سينا بولي ناس نمشي قوس ما يدكش من يدير من الفوتبول même si نتا il a touché beaucoup d'argent بولي faut le dire quelqu'un de très riche. ناس قوس ما يدير من الفوتبول يخسر الفوتبول. بوليسي دينا ماشي اللي كيتقارن مو بوليسي دينا ضد تقرا لا فيديو هيك كون دينا قيمه هنا ورث بلي صحيتو.